بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا بالو؟ امید کرنا کہ تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تساں تکی رہے ہو ماڑا یوٹیوب چینل AK2PK ولاگ محمد قاسم عرفان نے نال۔ تے ویورز، اج جڑا میں موجود ہاں، تساں تکی رہے ہوسو کہ ماشاءاللہ پچھے بہوں ہریالی اور بہوں زبردست سائیڈ ہے، اور جناب، منگلا ڈیم وی اتھوں سامنے نظر اچھنا وے۔ تے میں اج موجود ہاں جناب پیر سید جمال شاہ صاحب رحمۃ اللہ علیہ، انہاں نا مزار ہے جڑا اتھے۔ تے اج انشاءاللہ انہاں نے مزار پر جڑا وے او چادر چڑھاساں تے نال تساں کی مزار وی تکاساں۔ تے اس تو پہلے کہ ولاگ سٹارٹ کراں، تساں کی دسنے جاں کہ اے جڑا مزار ہے، اے بن علی روڈ ہے جڑی پرانا تتھال، اس نے بن علی روڈ پر تساں اچھنے ہو تے رٹھوا ریام برج تساں کراس کری کے تھوڑے جے اگے اچھنے ہو، جڑا چندرالاں تو اگے مین روڈ پر انہاں نا بورڈ لگے ہوا ہے، جڑا انہاں نا مزار مبارک ہے۔ ٹھیک ہے، تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ جی ویورز، اے جڑا مزار نا احاطہ ہے، اے تساں تکنے پے ہو، تے اس نے سامنے او پودیاں نے اندر جڑا انہاں نا مزار مبارک ہے، تے نال نکی مسجد وی ہے، تے اچھو جلنے آں مزار نے اندر۔ جی تے ویورز، اے سامنے جڑیاں پوڑیاں لگیاں نا، اے چڑھی کے اساں اپر جاساں، اے مزار مبارک ہے، تکو اپر ماشاءاللہ کتنا خوبصورت ویو ہے۔ اور اس مزار نے نال جڑی جڑی ہوئی ہے، اے مسجد ہے، تکو نکی جی۔ جی ویورز، اساں جڑا پوڑیاں اپر چڑھی کے مزار نے اندر جائی رہے ہاں۔ بہوں خاموشی ہے اور بہوں پرسکون ماشاءاللہ، اور شہر تو ہٹی کے مزار ہے۔ جی ویورز، اے مزار مبارک نا دروازہ تے اے مزار ہے جناب پیر سید جمال شاہ صاحب رحمۃ اللہ علیہ۔ بہت خوبصورت مزار بنایا نے۔ اے تکنے سو اپروں جڑی اس نی خوبصورتی ہے، فانوس وغیرہ لگے آ اور اتنا پیارا جڑا وا اس نا کم ہویا وا ہے۔